ئاللاھنىڭ ئەل-ۋاھىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋەسەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارىي رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-ۋاھىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل-ۋاھىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا ئىككى يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ساد 65-ئايىتىدە. تەرجىمىسى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەككە كاپىرلىرىغا ئېيتقىنكى، مەن پەقەت بىر ئاگاھلاندۇرغۇچىمەن. غالىب بىر ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. ئەل-ۋاھىد، يەككە يېگانە زات دېمەكتۇر. يەنى يەككە يېگانە بولۇشى ئادەمدىكى بارلىق يەككە نەرسىلەر بۆلۈنىدۇ. ئەمما بۆلۈنمەيدىغان يەككە نەرسىنى ئەل-ۋاھىد دەيدۇ. ئالەمدىكى ھەر بىر نەرسىگە قارىساق، يەككە بولغان نەرسىلەر ياكى بۆلۈنىدۇ، ياكى بىر نەرسىگە قوشۇلۇپ ئىككى ياكى تۆت بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۆلۈنمەيدىغان يەككە يېگانىدۇر. يەككە يېگانىلىق ھالىتى بىزگە نامەلۇمدۇر. قانداق ھالەتتە ئىكەنلىكىنى بىز بىلمەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەل-ۋاھىد ئەل-ئەھەد، يەككە يېگانە ئىلاھنى بىلدۈرىدۇ. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-ۋاھىد سۈپىتىنى بىلگەندىن كېيىن، يەككە يېگانە بولغان زاتقا ئىلتىجا قىلىپ، بارلىق كېرەك بولغان نەرسىلىرىنى يەككە يېگانە بولغان زاتتىن سورىشى كېرەك. شۇنىڭ بىلەن بىرگە، يەككە يېگانە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بۇيرۇلغان بۇيرۇقلارنى بېجىرىپ، ئاللا بۇيرۇغان پەزىلەتلەرنى قولغا كەلتۈرۈپ، بەندىلەر ئىچىدىكى يەككە بولۇشقا ھەرىكەت قىلىش كېرەك. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە نىسا 124-ئايىتىدە، تەرجىمىسى: ئەر-ئاياللاردىن مۇئمىن بولۇپ تۇرۇپ، ياخشى ئىشلارنى قىلغانلار جەننەتكە داخىل بولىدۇ. ئۇلارغا قىلچە زۇلۇم قىلىنمايدۇ. يەنى ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىنىڭ ساۋابى قىلچە كېمەيتىۋېتىلمەيدۇ. سۈرە ئەنئام 162، 163-ئايەتلىرىدە، تەرجىمىسى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم، دۇنيادا قىلغان ياخشىلىقلىرىم ۋە تائەت-ئىبادەتلىرىم ئالەملەرنىڭ رەببى ئاللا ئۈچۈندۇر. ئاللاھنىڭ شېرىكى يوقتۇر. مەن مۇشۇنىڭغا، يەنى يالغۇز ئاللاھقىلا خالىس ئىبادەت قىلىشقا بۇيرۇلدۇم. مەن مۇسۇلمانلارنىڭ ئەۋۋىلىمەن. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئەل-ۋاھىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەس-سەمەد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.